شر دا الزاریات دا ٹکی دا وجن سورت تا سورت الزاریات ہوئی قسم دی دما پاگا ہواگانو بانی الزاریات ذرون چکمی ہواگان خورئی ورید لرا یا اغا ہواگان چی خوری انوزی دمرا زبردست سیلی راشی چی دا خوری و نرکانی پور تکڑی وی واو قسمیه ده یا از داریات نمورات اغا بی بیانی دی چکم اولاد ورکی زرعی از رعو فمانا دا خلقی اخلقو سرا اغا اولاد ورکو ان کی بی بیانی لیکن زیاد مفسرین وی چدین مراد الریاح الزاریات تی تذروح الریاح بلدہ کی راضی فالحاملات وقرا بیا زمان قسمی پاگا وریدو بانے چی پور تکڑے بھی دیر لوی بوج تباران دیو کی بلا ابوی صحابا سانو دا وریدی پور تکڑی بھی او دا دیر درنی دی باران پکیوی فالجاریات یسرا زمان قسمی پاگا ہوا گانو چروانی وی فمزمزا جریان زا یسرن یا الجاریات نمورا سطوری دی چیغا پاسمانونو کی لگیا دے گر دی یا دا جاریات نمورا کشتائی دی فالمقسمات امرا زمان قسمی پاگا فرشتو چی تقسیمئی اوامر دباری تعالی اللہ تعالی فرشتو تا مختلف کارونا والا کڑی دی سوک پا باران مقرر دا سوک پا رزق بانے سوک پا کتابت دا اعمال بانے سوک پا قبض دا ارواح بانے یا مقسمات نا مراد وریدی دی جغل اللہ تعالی اغا بارانونا پا مختلف ملکون بانے تقسیمئی پا خٹوکی ہوا رہی بیا مختلاشی فنور قومون بانی واری انما توعدون لواد و صادق دا جواب قسم نه دا کم خبری نچه تاسو یرول شئی چه باس بعد الموت دا خبر رشتونی دا و ان الدین لواقع او جزا دا اعمال واقعی که دن کی دا و السماء ذات الحبک قسم دی دا ما پاسمان چه خاون دا حسن ده او پدی کی لاری دی آسمانوں کے باقاعدہ لاری دی لکہ شگہ کی ریگستان کے تحت اللہ رخکاری داریں گے آسمان تشگوری علیکم باقاعدہ لاری دی انکم یقینا تاسو چیئی اے مشرکانو لفی قول مختلف تاسو فیو قول مسترب کیئی یؤفک عنہ او اوڑی دیشی دا دینا من افکا یوفق عن الدین من صرف یصرف عن الدین من صرف قتل الخراسون لعنتی فکذابین بانے غرطش کذابین خرسا یخرسو مانا دا ذان دا خبری قول دا تخمینی او دا اٹکل خبری حلاکتشی اٹکل خبری قول کی سوک چی داوئی چی لن نبعسا کافران بوئی لن نبعسا اذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد الذين خرسون غديهم في غمرة كغدي بجهالة كيساهون غافلة يسألون غيت قوس كييان يوم الدين كربي دا جزاء دا قيامت رز يوم دا بأغردي دا دا غين بدل هم على النار يفتنون كذي بقول بان سوزولش يفتنون يحرقون يقال لهم ذوقوا اويل بشدويتا جوس كيف فتنتكم عذابكم هذا الذي كنتم به تستعجلون في الدنيا دا عذاب ده تصبوا عجلنا قتنا ان المتقين متقين جدي في جنات وعيون اخذين ما اعطاهم ديب علي اغنيمتنا تخذي وركي اعطاهم ربهم چخدے کم نعمتوں نے ورکے انہم کانو ادھا متقیان مخی پا دنیا کی محسنین نیکی کو ان کی
کانو بودغ متقین قلیلا من اللیل ما یحجعون دیر لگ بود کدل دشپی با دیر لگ بود کدل حجا یحجعو من او دکدل و بالاسحار او پا پشمنی کی هم یستغفرون دی بدا اللہ نبخن طلب کولا پروجہ کے خو طالبانو تا اللہ تعالی دا پشمنی پاسی دل مفتقل لذی ورکلی پاسی او دسو کو یو سو رکاتا او کو بیادا اللہ نبخن وارا دا دا پشمنی وقت دا دیر مبارک تے تسحرو فإن فی السحور برک وفی اموالهم حق فمالون دا متقینو کی حق تے لسائلین والمحروم سائل چدر دی او سوال کئی محروم اغیط وئی چی آغا سوال نکئی دخل تو بیدا خیال جوڑ دے مالدار دے او حالان کی آغا مالدار نی وفی الارد آیاتن پس مکہ کی نخی دی للموقنین دے یقین کون کو دا پارا پدی مکہ کی قسمہ قسم نباتات حیوانات جبال انہار بحار او سسدی وفی انفسکم آیات ساسو پا نفسنو کے بلا نخری افلا تبصرون آیات سنوی نے وفی انفسکم اے وفی ظاہرکم و باطنکم دوڑ کوالینا تر بڑاوالی پوری ستا پر بدن سمرا تنقلات چکم دنو رالن او تدا غین باقیدہ عبرت نالی اکار دا چھے انسان دا دیکھ پل زندگی نا پورے او کتاب جوڑ کے او دبان چھے سمد دا جنر را دی اغولی کی وفی انفسکم افلا تبصرون وفی سمائے رزقکم وما توعدون فورب السمائے والارض انہو لحق مثل ما انکم تنطقون پلے خبری کے سنگ استا یقینی دی دارنگی دا قیامت رضم حق حل اتاک حدیثو آیا راغل دتا تا اگا خبر دا ملمنو دا ابراہیم علیہ السلام المکرمین دا سی ملمنو چگا با عزتو اگا فرشتیوی اذ دخلو علیہ کلچ دا ملمن را لل ابراہیم علیہ السلام تا فقالو ملمنوی نسلم سلاما قالا جواب ور تور کو ابراہیم علیہ السلام سلام اگر جملہ فعلیہ رہا او دا جملہ اسمی رہا رہا کہ قرآن وی فحیو بے احسن منہا ویدات حییتم بتحییت فحیو بے احسن منہا قال سلام یعنی علیکم سلام قوم منکرون اشنائی او میں نے پیجن دی روٹے والے نخرے فراغ الى اهله اسماعیل شقل کورتا لاڑو فجا بیج من حملنا نبا در اوٹائی پا وقت تپوس نکے چر اوٹائی دے پڑے لیو کرا چسا تیاری اگر دیاری کورتا ورشا چسیوی اگر آڑا نو ملمنو تے انوی لوگ اندی لاڑو او ملمنو تے خیر کڑا راغے فجا بیج من سلیم سرم چگر اتکڑا شیو بلدے راضی بیجرین حنید اتکڑا شیو اور منے سڑے ابراہیم علیہ السلام دے چگر دا ملمستیا بنیاد کی خدودی نمخ کے چال چاہتا ملمستیا نا دور کرے وحرمت الشیخ اللذی سن القرآ و اسس المحجوج فی ام القرآ مقامات کے تاسو ہے لے قالو لا تخب میرے گا انا رسول اللہ منگا ملائکیو وبشروه بغلام عليم فأقبلت امرأته بس متوجس وبيددا في سرة فشغى هذه الشغى في سرة في ساحة فسكت وجهها او دا دير تعجب دا وجهه اخبل مختصة بين رحمك خذا ستعجبك دا سحي ما خلدا دا سحي وقالت انا عجوز عقیل تو خو بڑی ما او شن نما خولات کرنے لسے قالو فرشتو ورطوی کذالک الامر کذالک سیقعو ما بشرناہو مونگا جبرائیم علیہ السلام تک کمزیر ورکڑے دا وکیل قال ربکی انہو هو الحکیم العلیم قال
ابراہیم علیہ السلام وی فما ختمکم سد شان ستاسو ایوہ المرسلون دا زیری دا پارا خوی او فرشتا کافی دا تاسو پورا کافی جماعت یل قالو فرشتو ورتو انا ارسلنا الى قوم مجرمین لنرسل علیم حجارت من تین مصومتا نغکانی بنا خداری پہر کانی دا غی کافر نملی کلشیو چھنا چاہ دا پارا مقررو اند ربک المسلم فاغر جنامن کانا فیہا منگو اس اغسوک چھو پا دا غکلی کی من المومنین فما وجدنا فیہا غیر بیت من المسلمین پٹھولتی دا مسلمانیو کور چھنا دا لوت علیہ السلام اغا اہل بیت وطرکنا فیہا آیتا منگا پا دا غکی خافون العذاب الالیم طول قوم تباسو فرشتے دس دو ملاقہ پور تکا و اسمان تینیز دو کا او اپوٹے کا جالنا عالیہ سافلہا فاخرجنا من کان فیہا من المومنین فما وجدنا فیہا غیر بیت من المسلمین وترکنا فیہا آیتا للذین یخافون العذاب الالیم وفی موسیٰ اذا صلى الى فرعون بسلطان مبين فتولى بركنه پس اگردیدو فرعون سرد لخکرنا بجنوده رکن مراد جنود ده وقال او فرعون ساحر ومجنون فاخذناه وجنوده فنبذناهم في اليم وهو مليم اغو ملامت کرشوه وفي عاد اذا صلى عليهم الريح العقيم ما تذر من شيء نبقر خدود غي هواه او سیلی سے اتت علیہ چدا ہوا و پیرالا الا جالت ہو مگر او بے گردولو کررمیم پشاند چورا چورا چھوڑو کے چورا چورا کے وفی سمودا آیتن سمودیانو کم نخدا اذ قیل لهم تمتو حتی حین قلچ قدار ابن سالف اگو خد احمی کا پیغمبر اٹھے دریو رد جون مودے بس فاتوانا من ربیم فاخدتهم الصائقہ انہی بلو غیر آواز وهم ينظرون فما استطاعوا طاقت نلرلو من قیام دا پاسے دو طاقت منو بیتو تخت پاسے دیم بیانو شو فما استطاعوا من قیام وما کانو منتصرین وقوم نوح من قبل انہم کانو قوم فاسقین والسماء بنیناها بأید مگا آسمان چوڑ کڑے دے بے عید نسل کے دے وبنین السماء بنیناها منصوب علا شر تفسیر دے بے عید و انا لموسعون او منگا یو قادرا یا منگا وسعت ورکا ان کیو آسمان لرا لولوی آسمانون اللہ تعالیٰ پیدا کری والارد فرسنا فنعم الماہدون ومن کل شئن خلقنا منگا دارسی نے پیدا کر دو جینے جوڑا جوڑا سما و ارض لیل و نہار شمس و قمر بر و بحر موت و حیات ظلمت و نور صحت ار یو شے چیز آدھے ارے سر مقابل موجود دے دا بصیر دے دا اعما دے دا عالم دے دا جاہل دے لعلکم تذکرون ففروا الی اللہ منڈ کئی خدے تھا اللہ دا عذاب نہ کفت فید الغوالی خدے تھا اور منڈ کئی انی لکم منہ نذیر مبین ولا تجلو ما لا ایران آخرا انی لکم منہ نذیر مبین کذالک ما آتا اللذین من قبل من رسول دارنگ مخکنو پیغمبران تن پیغمبران ندیر آگلی اللہ قالو مرگ خلق بہوئی پشاند پیغمبر کن چھ ساہر و مجنون دے اتواسو بہی بل هم قوم طاغون آیا تاسو پذیبان یوبل تو وسیعت کوئی در طول یوک کلمہ دا بلکہ دا دے یو قوم سرکشا تشابہ قلوبهم ہر قوم خپل پیغمبر تساہر و مردن ویلی علمی کی دا قول دے کی دا پلار نکن پتو دا وسیعت پانے من قول دے فتولانوہم فما انت بمعلوم نیت ملامت کرشے و ذکر فإن الذكرى تنفع المؤمنين وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون ذكر الله تعالى ذاك وشربنا منزه ده إن الله هو الرزاق ذو القوة المتين فإن للذين ظلموا
دا ظالمان دا پارا ذنوبا دیر لوی برخدا دا عذاب ذنوب دلو عظیب تاوی یو دیر ذنوب بذنب الظال گنا تاوی او یو دیر ذنوب قشبو کی تاوی مراد تینا برخدا مثل ذنوب اصحابهم پشان دا برخی دا دید مخکنو ملگرو فلا يستعجلون فويل للذين كفروا من يومهم الذي يوعدون بسم الله الرحمن الرحيم والطور وكتاب مسطور سورة سورة طور وي درم بلي تكي دا وجنا مكة مكرمة نازل شدا سورة دا قيامت رد حق دا او خلق طبع دا اعمال جزاء و صدا يقين ميرا بيگي والطور قسم دی دما پا جبلی تور باندی دکا اللہ تعالیٰ پا دی مبارک غب دا موسیٰ علیہ السلام سرا خبری کڑی دی دکا ورطا کلیم اللہ ہوئی یا پا دی بانی کتاب مستور نازل لے و کتاب مستور او اگر کتاب چھ مکتوب دے مراد تینا لوح محفوظ دے یا مراد تینا تورات تے دکا دو اتور سر مناسب اگر تورات تے اور سو کئی کتاب مستور نہ مراد قرآن نے سو کئی کتاب مستور نہ مراد انسان عمل نامہ دا فی رق منشور پاغ صحیفو کی چخوری وریم والبیت المعمور او قسم نجی لما پا بیت معمور دا خانہ کعبی دا پاسا پا اوم آسمان کی دا دا فرشتو قبلہ دا غبیل قد دا خانہ کعبی دا پاسا کدا آدھا دین السال راتون کی سیدھا وہ پخانہ کعبہ را دی اوم آسمان کی وسقف المرفوع قسم بھی زما پاگا چت چپور سرے مراد تین آسمانوں نے والبحر المسجور قسم بھی زما پا سمندر نو باندھے المسجور چدو مون ڈک سو کوئی دا بحر نہ مراد اگا دریاب دے چاہ دارش نلان دے رہے تو مطر الحیات بدا گا دینا را دی جو اندگا مطر اب آگا دینا راجی نو خلق بدا قبرون نے جوڑ دی ان عذاب ربک لواقع دا تمام قسمونو او دا جواب قسم دے چا عذاب دا رستا اگا واقع کی دن کے دے بالکفار ما لہو نبی دیلر من دافع سب دا فقہ ان کے یوم تمور سما مورا کلبا چراوان سے آسمان پتلو سرا لکمی چنچ گردی دگرنگی آسمان ممگردی تدور بما فیہا و تسیر الجبال سیرا اولاد بشغرنا پتلو سرا دوریب پشان بتسنس شی فویل یوم ایدل للمکذبین اللذین هم فی خود یلعبون چپا پلگب سب کلو دکھے یوم یدعون الى النار قلب چدی دکلشی دو زختا الى نار جہنم دعا دعا من دفعا بعنف چپا شدت او پسختی و سڑے دکی هذه النار التي را غور دے کنتم بیا تقدمون افا سحرون آلا دا غور لکا جادو دے و کرشتون آور دے امنتم لا تبصرون و کنبیلے اسلوها ادخلوها داخل شئی فاسبرو او لا تسبرو سواو نالیکم انما تجزون ما کنتم تعملون ان المتقین فی جنات و نعیم فاکہین خوشحال بھائی بما آتاہم فاکہین ناعمین مسرورین بما آتاہم ربهم وقاہم ربهم عذاب الجحیم وقل کلوا واشربوا ہنیئا بما کنتم تعملون متکئین علی سرر موصوفہ جنتیان بتکیا والی فتختن مصفوفۃ چنیخ قطار کے باغل کی دلی مصفوفۃ اے موضوعات على صف مستوی نیق قطار کے وزوجناهم بحور عین منگا بدائی تا پواد کے حوری ورکو والذین آمنوا واتبعتهم ذریتهم بی ایمان او تعمیشیو دا دی بچیم لہانو پس پی دا ایمان فوجا الحقنا بهم منگا با پیوستو دی سرا ذریتهم لاران وقلوا اعمال مرهوني وامددناهم ورسوا وقدرت ميري ولحم وخيم ما يستوى يتنازعون فيها كأسا بيبعهم السلام
منازعہ کئی تو پیالو کی مرگری کرنا کرا چنات کے بڑے خوشحال ہیں اور یہ مرگرے چکندر مڑا بلتے کس پر شکری خون کی مرگرے سے مرگری میں یہ شیر کو شکری کرنا کر مرگری چکھو مرگری میں دیو مرگرے بل مرگری میں سیو شکری جنت کے وہ دگر خوشحال ہیں بھی جو ترا تفون یأخذ بعضهم من بعض تو سنی بھی بیلی سوزن لگا دارا یرتمین بلحمها وشحم كهدى من نفس المفتل بر القسط فبعينك اغلى زنانات الكره الاخرى على ارضك لشاو خيري طولي او شاو خي طخولي او بيا شخيم الرجل يغلط الرواخي فضل العبارة يرتدين بلحمها وشحم كهدى من نفس المفتل يتنازعون فيها كأسا لا لهو فيها ولا تأثير أغي وزر فصره به شكيلنا إذا خلق لغوة أو بيهود خبر كي ويطوف عليهم تواب كي فرماني غير مهام ألقان لهم شبر لخادمان أو دمر حسين كأنهم لؤلؤ مكنون غير الغدر محفوظ حسين وجميل خادمان مرتبنا تنام ڈاکٹر خادم جو ستر جانے چوری بھی اور ہرا کاری دوسری تک میں کہنے والے لیکن کئی ہوٹل کے خادمان داسی جس پر کے بچوں ہونے کی گرین کے دوارا بلی کی دوارا پورے والا گیا رہے ہو چکا نہیں نہ کوئی نہ دیسری خوراک کا بیاڑے لگے گی بات پر معاشی بات دوسرا ناچتی جو پودے میری گھر دے ہم لوگ پودا ستر کا ہو سے خادمان جو گرین کے بلی گی ترگیم چکنی جو لاسنے ہم تو گندری بس خادم نے سڑی کر کرا آپ ستھرا خادم آئے اللہ مرد کرا جمیا ہاد نیام وہ اکبر آباد ہوں اور متوجہ وشی باد باد یا تسا ارون جو بس کا پلپ کے رہتے کا پلان کیر سنجھے دے گا پلان کیر سنجھے دے اور بنا کون قبل پھر آگنا مشرقین دنیا کے ہوں گے یہ دوں جیسے نا اللہ تعالیٰ مجہنم تو نور گئی الحمد للہ خود بچو انا کننا قبل فی اہلنا اے فی الدنیا مشفقین اے خائفین من عذاب اللہ فمن اللہ علینا خود رب الاحسان کو الحمد للہ جنت تیرا وسط ووقعنا وحسات المنگا عذاب السموم عذاب بحرارت تقورنا سموم حرارت النار تو انا کننا من قبل دنو من قبل کے پا دنیا کی ندعو خاص دخ دینا پا مدعا دال مختی او دعا عبادت پا مکول نعبدو الدعا مخل عبادت انہو هو البر یقینا اللہ تعالی احسان کا ان کے لئے میں ربان ہے فرد اورنا سموم حرارت النار تو انا کننا من قبل دین او منگا بر کے پا دنیا کی ندعوه خاص دخ دینا پا مدعا دانے مختی او دا غیر عبادت پا مکولو نعبدو الدعا مخل عبادت انہو هو البر یقینا اللہ تعالی احسان کا ان کے مہربان لے فذکر فما انت بنعمت ربک بکاہن ولا مجنون نیت فبرکت نعمت رب القاہن دادا لی ونو دا کہانت خبر ندی دادا قرآن من غلر دی ام یقولون بل یقولون شاعر نتربس بیہی منگا انتدار کو دادا بارکی رئے بل منون دا حوادث دا مرگ مرگ براشی نخبلا بدے ختم شدک اولاد نہ پائی کافران میں مخبہ کی گئی خبر دادا تر مرگ پوری دا چمر شدہ بدا دین نی نتربس به ريب المنون حوادث تدماني قلت دلتو آیا منون مرت ہوئی او منون زمانی تم ہوئی قلت تربسو فینی ما کم من المتربسین تاسو میں انتظار کوئی زم ستاسو دا حلاکت منتظر ما ام تکمرهم احلامهم آیا امر کئی دیتا اکرون دا دوئی بہادا دا دی خبرو چستا بارکے گئی دبے دبائی دا خبری کئی کلا جلتا شاعر وی کلا سوی ام هم قوم طاغون کلا سرکشن
ام یقولون بلکہ دے دا ہوئی تقوله دا قرآن دا دان نے جڑ کر دے بابی تقول کسی تکلف تمرد دے دن جیت تا تکلف دے دان نے جڑ کر بل لا یؤمنون فلیاتو پس دے دراری بے حدیث مثلی یو جملہ پشان دا قرآن ان کانو صادقین ام خلقو من غیر شیئن ولی دے پخبلہ پیدا شوئی ام هم الخالقون او کنلئی خالقون لانفسهم دی چلے اخپل دان پخبلا پیدا کرے غلامت کا لیا نے یو دے کے لئے ایمے والدے میں زد اخپل دان اخپلا پیدا شوئے خدے چلے والے کی اس کے وہی زد اخپل دان اخپلا پیدا شوئے کلوئی ما تا دا حیل دین امرا دی کتابوں نے کے بار کردہ لکھنی ما تا کلوئی کلا دا حیل دین او زوئی دا متیاد بیمار ما ہر پندمن تپس دا متیاد کو کتاب کی لکھی بار کردہ گوڑا میڈیا رکھوا خالا نیو جیب کے دما گوڑا بھی بل جیب کے دا دس کچھوڑ دا پارا نوٹی ہوئی آدھا مانا کہ دا کاغذ نو دا گئی لٹتے پر کنی دا بے استعمال ہو کنی کنی دا مانا خیال لی دا او دس ماتی دا پارا دا لوٹی پا دے گوڑا آگا دا رکھو دا گوڑا بانی سکڑا دا سوچی سمرا ساتھ کے بوچی گی اور بیاغا بانی وقتی کرنا او تی بوچی کنی کتابوں کے موجود دی اللہ آیا دئی پخلق پلدان پیدا کرے دے ام هم الخالقون دئی پلدان پخل بانے پیدا کرے دے ام عندهم ام خلق السماوات والارض بل لا یوقنون دئی یقین نلری دا اللہ تعالیٰ پا وحدانیت و خلاقیت ام عندهم خزائن ربک او کنا دئی سر دی خزانے دا پروردگارستا ام هم المسیطرون او کدی دی غالبہ او قاہرہ ام لهم سلم او کسد دی پا قبضہ کے زینے چھلے برخی گی پا غیبانے او دخدے خبر اوری فلیت دی مستمعوہم رادری دی اوری دن کے سدلیل ظاہر ام لہو البناتو خدے لر بناتی ولکم البنون ام تسألہم اجرا آیا تد دی کافران نمز دری غواری دی وجن پتا ایمان نراری فهم من مغرم دی دی وجد آگی تاوان نمسکلون دران دی ام عندهم الغیب فهم یکتبون ام یریدون کیدا آیا دی ارادہ لری دا تدبیر فالذین کفروا هم المکیدون اغا مغلوب دی مکیدون منا اغی سر با قید کرے شوی دار الندوہ کے کافران را جمع شو چاوی دے جیل تا غردو بس بند بے کو چاوی چی وطن بے قشڑو ابو جہل وی دا کولی غلط خبر وی وی شڑی دے بدان تا نور ملگری بلو نور ملکنو کے پیدا کی دے بدر بانی حملو کی خدا دا چی دا ہر قبیلی نے یو سڑے والے دشبی با پی حملو کو دا دخ پلوان بیا دا ٹولو قبائلو مقابلہ نشکو ابلیس امرا غلو دا شیخ نجدی پا شکل کی دا خبر دیزوان سم خبرو کدیزوان دکا خبر دی ارادہ کئی کیدن مراتن دا رسول اللہ دا قتل ارادہ دا فالذین کفروا هم المکیدون اے مغلوبون فی الکید ام لهم الہ غیر اللہ سبحان اللہ ما یشرکون و ان یروا کسفا کرے اگوری یو ٹوٹا من السماء ساقطا کاللہ تعالیٰ دیتا دا موجد مخی چلا اسمان نے رستور را کچھ کیا ملیو سے دے بوئی صحاب مرکوم دا خو گورا وریض دا خو جادو دے فدرهم پس پریدہ دے حتی یلاقو یومہم اللذی چھدے بو ملاقات کی دا غر دے سرا فیہ یسعقون چھے کے بلے بھی ہوں سے یوم دا دا غر دی لا یغنی عنہم قیدم سیا نفور نکید دے تدبیر ضربر ولا منصرون وینن للذین ظلمو عذابا دون ظالب دا ظالمان دا پرم عذاب دے دون ظالب دا بدر جنگ کے بم پرے بان عذاب را دی دون ذالک المراد اغا بے یوم بدر عذاب دے ولیکن اکثرهم لا يعلمون واصبر لحکم ربک فانک بعیوننا تزمنا دا حفاظت او دا نگرانی لان دیئے وسبح بحمد ربک حین تقوم ومن اللیل فسبح و ادبار النجوم اور اس تو دستور رچ سوری اغا چکم دنو پچھ شپی آخرانے ہی سکی دسار مو سے سڑے اسفار کے کئی بیڑی رستوری نخکاری دین معلوم شوائے کہ دسار مو پہ اسفار کے خدے ذکر اعتبار النجوم
عوام دغا وقت. بسم الله الرحمن الرحيم سورة نجم جرم بلت کی دو جنا سورة سورة نجم بوئی دی پیغمبر بانی وحی را دی او داد دا عظیم دلیل و موجد دا والنجم اذا هوا زمان قسمی فستوری باندی چکل غائب شی سور کل بی او کل غائب بی سور مراد نور و سپوگمی یا سوریا دا یا جنس سور دے سوری بی او بیانی بی اصلیت کی او سور دی پر رسول اللہ مبارک بانی وحی نرات لا نو کافران بی خودی تی خپشی بی رے دا غی جواب کی دا سورت را رے چی پیغمبر دا آسمان نبوت سور دے کل سور سرگندی کل پٹی دا پیغمبر بانی دا وحی نرات لا دا دی دا مانا ندا چی اللہ تعالیٰ تینا خپا دے او دا وحی سلسلہ پی بند کر والنجمی قسم دی دما پستوری اذا ہوا اذا غابا و اذا نزل چی غروبو کی مادا تولو ہوا یا ہوی مانا بے وطل او ہویا یا ہوا مانا محبت کول ما دل صاحبکم دا جواب قسم دے ندے بیلاری شرے مرگر استاسو و ما غوا او ندے گمرا شرے و ما ينتقوان الہوا دے دا قلو خواہشاتنا نتق نکل وما ينطق بالقرآن عن الهوى إن هو إلا وحي يوحى نذر مدر وحي يوحى إليه من الله من لا تماما كنا رأي بشكل ودمر لوي مخلوق دمر لوي مخلوق أو ذي قوة ذكره شكرا يلوتي فيو وذركم تكريه او دا سپک سو وزر دی ثم دنا یا جبرائیل امین قریب سو رسول اللہ مبارک تا فتدلا تدلیو کا تدلی یعنی دا خپل شان نور ترا کس شو او خپل صورت ور تو خیلو دم رلوی جسم اللہ تعالیٰ رتور کرلے چقد صد افق السما فکانا پسود اگر جبرائیل امین دا رسول اللہ سرا پا مقدار دا دو لندو یا دا غینم دیاد قریب دو لندی چی دا سیو دے یا دا لندو بلدہ دمرا مقدار مسافت پر فاوحا الیه پس جبرائیل وحی اکڑا الی عبده دا اللہ بندتا چاہا رسول اللہ مبارک تے ما اوحا اگا وحی چوی اکڑا ما کذب الفواد دروغ ندی ویلی رد رسول اللہ ما رآ پا آغا سسکی چلی دلی دی سرگو دادا رسول اللہ چی دا جبرائیل پل اصلی شکل لیدو دا پرشتیا لی دلی افتو مارونہو آیا تاسو جگڑا کوئی دسرا حلا ما یرا فاغیبانی چی دی پیغمبر صلی اللہ علیہ وسلم لی دلی دی ولقد رآہو نزلتاً اخرى دی پیغمبر یو ظل بلم جبرائیل امین پر پر شکل کے لیے دلے چلا لے رہے تو اس طرح عند سدرۃ المنتہا دا سدرۃ المنتہا سرا دا یو لویا ونا دا دبیرو فہوما آسمان کے او دا دا عرشنا روایات پر اسی طرف تھا عندہا جنت المأوا اذ یقص السدرۃ کلچ ہاتھوں کا فاغا صدرت المنتحا بانی ما یغشا انوار دا باری تعالی دا اللہ تعالی انوار پا مختلف شکلون بانی پا دا بیر بانی پریوت المازاغ البسر کوال ندکر بسر دا رسول اللہ اونی دا حد تجاوز کردی لقد را رسول اللہ اولی دی پا لیلت المعراج کی من آیات ربی نخل پروردگار شریر لوی عجائب او قدرتنا باری تعالی ولیدن افرائیتم اللات والعزا آیا تصوی نے لات و عزا لات دا دسپین کانی نجور شوے بوتو پا طائف کے او عزا دا یو ونوا او پا غیبانی بدائی چکم دنو بلا کپڑی و سسر رد دولی ومنات السالست الاخرى منات تمکیو دا مدینی پمیز کیو لوی بوتو خلق ما دغه دینا دا حج حرام تللو الثالثة الاخرى الکم التکرو آیا تاسو
بالکان خوشحالی دے وله الانسا او اللہ تا انسا ثابت ہوئی اگئی بویدہ دا اللہ تعالیٰ سر شریک تی او دا اگئی تصویرونا دا خودو گورے لاتنوم دا خضر او رزام او دارنگ مناتم اللہ تعالیٰ شریکان پیدا کرو یادا چھ ملائکوت ہے بنات اللہ تیر کے دم قسمت دیزہ دار ناکار تقسیم دے دیزہ مانا جائے دا ظالمانہ تقسیم دے ان ہی الا اسماء نجد الالہ باطلا مگر نمونا حقیقت نشتا دا زام نے پنو نی خلط دا لات تے دا منات تے دا عزا دے او دا بادو بابا دے او دا تبی بابا دے او دا پلانکی بابا دے زام ان ہی الا اسماء لیس لا حقیقت سمیتموها انتم و آباؤکم ما انزل اللہ بها من سلطان دے بارے کسی دلیل نہ دے لازم ان یتبعون الا الظن وما تهوى الانفس دے تابع داری نہیں کہ مگر رخل گمانونو او اگا جدا دے نفس غواڑی خواہشات نفسانی ولقد جاءهم من ربهم الهدى حال دارے جدا اللہ دے طرف نہ چکم قرآن او کب میرا عمبر راغلے دے داغی تابع داری نہیں کہ عملی انسان ما تمنا آیا دی دے انسان دے پارا اگا چھ غواڑی یعنی لیس لہو کل ما یتمناہ فللہ الاخرت والاولا وکم من ملکن فی السماوات دیر فرشتی چھ پاسمانوں کی جو دیر لولی مرتبو خاوندانی دی لا تغنی شفاعتم شیعا دا غی سفارش پم سکار نکل الا من بعد این پس تدیر چخدے اجازتو کی دے شفاعت شفاعت بالوجاہت بالمحبت اور شفاعت قہری نشتا شفاعت پا علی کی گی چھ اللہ تعالی شافعین تا اجازت اور کی دے کنو نمخ کے با پیغمبر علیہ السلام تا اللہ تعالی ہوئی ارفارا سکا یا محمد سل تو تا اشفاعت شفا ان الذین لا یؤمنون بالآخرہ لا یسمون الملائکتہ دے نم دی پا ملائکو بلنم بنات اللہ ورطوئی مما لهم به نشتہ دولر پا لگا قول من علم سیلم یتبعون اللہ الظن وان الظن لا یغنی من الحق شیعہ او ظن فیدن ورکی دا حقنا اقائد فظنیات نصابتی گی اقائد پارا حجج و براہین قطعی پکار دی فارد ام من تولا عن ذکرنا ولم یرد اللہ الحیات الدنیا مخوارا داغا کافرانونا چاہی دم دا ذکر نہ روگردانی کئی او نواری مدر جندن دا دنیا ذالک مبلغهم من العلم دا دنیا دا دا دای دا علم مبلغ دا غی علم اغم دا تو رسیگی چلا گیا دا دنیا غواری حدیث کی رسول اللہ بدا دعا کو حدیث کی رضی اللہم لا تجعل الدنیا اکبر همنا ولا مبلغ علمنا دا رسول اللہ دعا کو خدا زمونگا اکبر ہم دنیا مگر دے او زمونگ دا علم منتحا اگا چکم دنو دنیا مگر دے ذالک مبلغهم من العلم ان ربک هو عالم بمن ضل عن سبیلہ وهو عالم بمن اهتدا وللہ ما فی السماوات وما فی الارض لیجزی الذین اساؤوا ویجزی الذین احسنوا بالحسن دا مبلغ دے دا علم ان ربک هو عالم بمن ضل عن سبیلہ وهو عالم بمن اهتدا وللہ ما فی السماوات وما فی الارض لیجزی الذین اساؤوا بما عملوا دے دا پارا چھ اللہ تعالی جزا ور کیا گا کسانو تا اساؤوا چھ دنیا کے غیب بد عمل نہ کر دی بما عملوا بعقاب ما عملوا ویجزی الذین احسنوا او جزا ور کئی محسنین تا بالحسنہ اے بالجنت الحسنہ یا بالمصوبۃ الحسنہ الذین محسنین غدی یتنبونا چھ ڈبکی زان ساتی کبائر الاسم دلوی گناہننا والفواحش ودبحائنا الا اللمم مگر وارو گناہنا ان ربک واسع المغفرہ هو عالم بکم اللہ دیر عالم دے پتا سوید انشاکم چتا سو پیدا کئی من الارد وید انتم اجنتن کل چتا سو دمور پگیڑو کی وارو معشمانوی اجنہ دا جنین جمل جنین اگر بچی تا ویچی دا مور پا جڑکی دا جن نن کی دا پٹوالی ما دا پرت دا جن
اگر منگ تنخاری جنتن ڈالتا ہوئے دیکھا پا ڈال وانے سڑے دا توری دا گزارنا زان پٹائی جنتن منگ نغائب دے دا دنیا باغونو تا دکا جنت ہوئی چھوانی پاکی دمرا گنی ہوئی چلان دینا آسمان نخکاری ہو دا براز مکہ نخکاری نو دے جم نن کی جنون لیوان توکتا ہوئی دیکھا پاکت پردارا شا فی بطون امہاتکم فلا تزکو انفسکم دا زان تاریخونا مکہ ہوئی لا تزکو اے لا تمدحو انفسکم بعد طالب بقلم خودی منگا کتا بقلم خود بھائی ڈیل غٹی خبر کئی منگا دا سیو منگا دا سیو دا متکلم ضمیرم پورا دا جمع راڑی پا انا گزارا نکی نظام تا ضمیر دا نحن راجے کئی فلا تزکو تزکیہ مکوئی دا خپل زان منگتا معلوم یہی چی ساسو کم قدر و قیمت ہو عالم بمن اتقا افرائیت اللذی تولا یا بینی اگر سڑے جگہ لگیا در اگردانی کئی ولید ابن مغیرہ ابو جہل عتبہ شیبہ دا غرر کافرانو وآتا قلیلا او ورکی لگا فقرا مساکینو تا وعقدا او دے لگیا دے منع کئی بالباقی وبخل بالباقی آئندہ ہوئی علم الغیر دسر علم غیر تے فو یرا ام لم ینبأ بما فی صحف موسیٰ آیا دیتا خبر ندے ورکڑے شوے دا غا علمونو چرا موسیٰ علیہ السلام پا صحیفو کی بھی پا تورات کی و ابراہیم اللذی وفا او پا صحود ابراہیم کی اللہ تعالیٰ ابراہیم علیہ السلام تعالیٰ صحیفی ورکڑی بھی کم ابراہیم اللذی وفا چرا پورا کڑی بھی وادید پروردگار وفا یعنی قام بی وفا جمیع العہود و ایدت اللہ ابراہیم ربو بی کلمات فاتمہن وفا منا اقام بجميع الاوامر وترك جميع النواهي اگر کس خبر ہو موسیٰ علیہ السلام اور ابراہیم علیہ السلام پر صحیح ہو کس خبر ہو دعوی اللہ تذر وازرۃ وزر اخرى جنب پورت کئی یو نفس پورت کہ ان کے وزر نفس اخرى پنڈ بل سن ہر سڑی بخل عمل نہ پورت کڑی وَأَلَّيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى او نبوی دا انسان نا پارا گا چاگا دا غیر کس ہر یو سڑی کے مدخ پل اما سزایا جدا میرا لی دا دو خبری آگے آسمانی کتابوں نے کیوں گے وَأَنَّ سَعَيُوا سَوْفَ يُرَى سُمَّ اِجْدَاؤُ الْجَدَى لَوْفَى بیا بور کے دیشی انسان تا جدا پورا وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَى اللہ آگا ذات سو خلی و سو گرائی یو کون کی جڑا بھی ہو بلکہ خندہ بھی وَأَنَّهُ هُوَ أَمَاتَ اللہ تعالیٰ غذات تے چیغہ مڑکو خلق و لراو جوندی کو خلق و لراو یا اماتا فی الدنیا و احیا فی الآخر اللہ تعالیٰ بدلتا اماتا کئی او دا احیا خبر اب آخرت کے سرگن دیں گی یا انہو ہوا اماتا مڑک لاران او جوندی کا زامن دا سن کی جو سڑے مڑ دے ان پدا کر دے زیم پیدا شوئے رکھ دے نیوئی مڑ کو بلی جون دے کو وَأَنَّهُ خَلَقَ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنثَى مِنْ نُطْفَةٍ دَمَنَيْ دَقَطْرِنَ إِذَا تُمْنَى إِذَا تُدْفَقُ فِي الرَّحْمِ كَلَچِ دَا قَطْرَ فَتُوبْ سَرَ رَحِمْ تُورْسِ وَأَنَّهَ لَيْنَ سَعَةَ الْأُخْرَى اللہ تعالیٰ با دوبارا بلی آدم پیدا کئی وَأَنَّهُ وَأَغْنَى وَأَقْنَى اللہ تعالیٰ دا سڑے غنی کو مال و دولت ورکو وَأَقْنَى او غریبیم کو مالدار والے او غریبی دادا اللہ تعالیٰ پا قبضہ قدرت کے وَأَنَّهُ وَرَبُّ الشَّعْرَى اللہ تعالیٰ رب دا شعرہ سطوری ہے جاہلیت کی بخلق دا شعرہ سطوری عبادت کو حالانکہ رب دا غی اللہ جا دا غی عبادت پکار ہے وَأَنَّهُ أَهْلَكَ عَادًا الْأُولَى اللہ تعالیٰ حلاک العاد الاولا عاد الاولا نے مراد قوم حود دے وَسَمُودَ فَمَا بَقَى وقوم نوح من قبل انهم كانوا ملمطا والمؤتفكة هو فغشاها ما غشا پس دغی عذاب پٹکو دغی کرنر ما غشا فبئی آلائے ربک تتمارا هذا نذیر من النذر الاولى رسول اللہ میں پیغمبر دے مختلوں پیغمبرانونا عذفت العذفة قریب شو قریب کی دن کے سے قیامت را گئے کل ما هو آتن فهو قريب وكل ما مضى فهو بعيد ليس لها نشتده
دغه قیامت د علم لره سو پرانستون کې دغه علم یو الله لره. فمن هذا الحديث تعجبون آیت دی قرآن تعجب کوئی وتضحكون ولا تبكون وانتم صامدون وانتم غافلون ولا هم فاسجدوا لله وعبدوا آیت تسجد. بسم الله الرحمن الرحیم. اقتربت الساعة وانشق القمر سورة قمر مکی ده او داد حجرت نمخی ومنا کی فرسول اللہ مبارک بند نازل شوی ده. اقتربت الساعة قیامت قریب ده وانشق القمر او سپوگمی اوش لیلا دا پا منا کی کافرانو دا رسول اللہ مبارک نا دا موجزی طلبو کو کتا پیغمبری دا سپوگمی دو دایا رسول اللہ شروع پا سپوگمی دو دایا نشق القمر دا قیامت نخلا وی یرو آیتا کدی بینی موجزا یوردو اعراض کی ایمان پی نرادی ویقولو او وای دا کافران سحر مستمر دا جادو دے او مضبوط مستمر مانا قوی یا مستمر دا مانا چه دا جادو با لا شی ختم بشی وکذبو واتبعو احواءهم وکل امر مستقر هر یو امر دا پارا بیل مستقر دے. ولقد جاءهم فدا قصرا راغل لدی کافرانو تا من الانباء دا خبرونو دا قوام سابقون ما آغا خبرونو فیه مزدجر چه پا غیر که دا دی مانا قیدل دی ازدجار فکار ده چه دی دا غینا عبرت والی رو بنش حکمت بالغه اغا حکمت بالغه ده دا حکمت بالغه دا ما فیه نا بدل ده چه اغا حکمت ده فما تغنی النظر فتولا عنهم یوم یدعو الداعی تا دی نرو گردانیو کا فکمرت بچه اوبلی بلن که یعنی اسرافیل الى شیئن نکر اغا سیستا چگه با دیر فضیر او منکری چگه با قیامتی خوشان اخصارهم عجزی کبون کی بای سترگی دادوی یا خرجون من الاجداس روزی با دا قبرنونا کاننهم جراد منتشر لکم لخان دی خواروارا محتیرین مندی وهن کی بای الادائی تولی با مندی وی یقول الكافرون هذا یوم عسر دا سخت رد كذبت قبلهم قوم نوح فكذبوا عبدنا وقالوا مجنون نوح عليه السلام تلي ونوي او والدجر او ده من كر شغل ده دعوتنا خلقوه ستما دعوتنك وقالوا لئن لم تنتهي يا نوح لتكونن من المرجومين فدعا ربه اني مغلوب فانتصر قالي لك قوي دعا ده طالب شبارشيت انه ده دعا ده كي ربي انی مغلوب فانتصر ففتحنا ابواب السماء منگا پرانی استپا گئی بانے دروازے دا آسمان طوفان پہ شروع شو بماء منہمر بماء کثیر یا بماء منصبد وفجرنا الارض عیونا منگا اشلو لی فزمکا کی چینی مجالی کی فلتق الماء پس قدر دوبا علی امر قد قدر پا امر دا باری تعالی چلاغی اندازہ لگولی شیو وحملناه منگا پورتکو نوح علیہ السلام علا سفینت ذات الواح پدا سی کشتی چاگی کی تختیوی و دسرو میخونو دسر دا دسار جمع دا مسامیرو او میخونو توی پا کشتو که ہمیشہ دا لرگو میخونو جور شیوی دا لرگو میخونو خطل ہے پا برمان سوریو کی او بیا دا بانس توٹا پاگی کی وردن نکی او دا اسپنی بھی خونم پی لگی دلی بھی تجری بی آیوننا دا کشتی روان آوازم گا نگرانے کی جزا لمن کان کفر جوزو جزا ولقد ترکنا آہا نگا پریخی والا کشتی آیتا نخا فحل من مدکر شتسو نسیتا سلون کے فکیف کان عذابی ونظر ولقد یسرنا القرآن نگا سنکل دا قرآن للذکر دا نسیحت تا پارا فهل من مدکر ستا سوک نصیتا سلون کے اللہ تعالیٰ دا قرآن نصائف دمرا آسان کری دی چیر یو سڑے دا دین نصیتا سلون لیش اور قرآن مجید ہر دیر کے لئے کہو طالب جماعت تورشی سمرا قرآن مجیدون چرا خلیل ولی دکھا زیارتون تورش قرآن مجیدون پراتے دی اللہ اکبر اور دا قرآن تعلیم سمرا آسان کو
دغه دار نه حقانيه کې تاسو نه فیصله نورې دارو کې فیصله راشه تکړه او وخت او باسو قران مجید دغه حالانکه قران مجید دا ساده روح علاج دی او روح دا ډېر قیمتي شی دی جسم د یو پیسې نه دی جسم دغه جسم نه چې روح وي بیا خلق وی لکه شاه بدلې خخه وی وی گرمی دا چرتا بوئی ہونے کی بیا دا دے جسم نبا قیدا بوئی دی اور بیا زوے دا پلار دے لی گی یہ کوئیستانے تعلیم دلتا کوڑی کیوں پلار ورطا دا کوئیستان نر آگے گبی نے ورطا گوڑو کے لار لیو کوڑا ہو سو اگرین قابل زوے ہو زوے خل کو خوشا رسو پخوا خو دا سڑک ملک نو دا سکم اس جوڑ دے پخوا نو برا کل دا کوئیستان خدا زوے ہم خوشا دا پلار میرا غلے دے دیر ہم دا پس قدرتی اگر پلار سولہ دے پاس نہ جوڑے سو اما کا جماعت کے مر سو کما کمرہ کی چیزہ دی تعلیم سرن اور طالبان اگر ایک کوٹی دے جماعت کوٹی تلان کچھ تیارہ شوا دی پیسانی طالبہ طالبانو پسی مندکا خودے تو گو رہی ماں سر راشی سو خوی ریگم بیادا پلار مڑے پروتن مڑی دے بے سڑے یریگی خدا بیادا خپل خواہت دے یریگی چما سرن اور خدا پلار جائی تو مجھے کمرہ کی یریگی اللہ اکبر روح چون خود محبت و خلول و اچھے مرش و بیٹھول تیری گی اصلی شئی روح دے اور آگے دے پارا خوراک قرآن دے دے جسم دے پارا مجھے سمر پیسی ورکو معمولی گو دے ناجوڑے دے خبر تلاڑے دری سو افیس بور کے ڈاکٹر تھا آبا دے تے دری ٹکی دارولی کی دا خورا دے جسمانی علاج دے پارا پس اون روپے مجھے ورکو اور دے قرآن دے پارا یو پیسہ نشتا اللہ وہ دق سے بھی آسان کھڑے دے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرْ دلتا بعد طالبان دے کوڑی کے انگریزی زدکی دے باقی دے فیس ورکی دے سے خدای والی دی خدای والو عربی نزدتا کوئی او انگریزی دے کافران جب دے پارا پیسی ورکوئی دا خمال عن طالبی چیر ہم کا عربی وردی ہو بے انگریزی دے پارا زدکی چیر تبلیغ بکن بے سکتا لیکن دے پارا زدکی چماتو پدے باندے خلو کری ملاوی گی وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ دا مونگا پا عربی چبکے نازل کو اور تاسم عرب یہی نو پدے کوئی گئی قذبت عادن عادیانم تقذب کرو فکے فکان آدابی ونظر انہا صلی اللہ علیہ مریحا مونگا لے گلو غیبان باب سرسرن شدیدتن فی یوم نحس پا غرز کے چاہدائی دا پارس پیروا مستمر او دا ہوا مستمر ہوا تقریبا سبع لیال و ثمانیت ایام تنزع الناس اگے ہوا بک خلق رہستل کو سکور کے پٹو ہوا بار ترو اس کانم آجاز نخل گویا کہ اگر تنید کجوری وی من قائر چکم پٹلی شوی وی فکیف کان عذابی و نذر ولقد یسرنا القرآن للذکر فهل من مدکر لکه بس کوي خان الرحمن الرحیم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم يا معلم ادم علمنا ويا مفهم سليمان فهمنا ويا ملهم الملائكة الهمنا كذبت ثمود بالنذر فقالوا أبشرا منا واحدا نتبعه إنا إذا لفي ضلال وسعر تدريب كله سموديان دا پیغمبرانو دیو پیغمبر انکار دا تمام پیغمبران انکار دے نذر دا نذیر جمع دا ولقد فقالوا اوی سمودیانو انتبع بشرا منا واحدا نتبعه ابشرا منصوب دے على شریطة التفسیر فقالوا انتبع بشرا آیا مجھے بتا بیداری تو دے بشر منا واحدا اگر اوتن دے انتا نتبعه دا اگر نتبعه محضوب دا پارا مفسر دے انا او کمگا دردہ تابداری رکڑا لفی دلال منگا مہیوپا گمراہی کی وسرور او پشدت عذاب کی سرور جنون تموی ناکتن
مسعورة أغا أخت ويجلي ونشنوي أخت لي ونشنوي بأمن ويخلق بسي نعرضين أتكم مسعورة أي مجنونة كما مجنونة منك. فقالوا أبشرا منا واحدا نتبعه إنا إذا لفي ضلال وسعور سعور جنون طويل وشدة عذاب طويل ألقي الذكر عليه آية جت الذكر وقد شغل من بيننا بل هو كذاب أشر آية كرمبت كذاب أو أشر منا لويمار أشر أغا سڑی دوئی چھو متکبرمی و فخورمی سیالمون غدن زرد چھدئی دبا پتو لگی منیل ترقاب الاشر سسوکتے در و جن اور سوکتے جوئی کون کے و متکبر انا مرسل الناقہ منگا لیگو با اوخا فتنتن امتحان اغیل پیغمبرنا مطالبہ کری وا کتا پیغمبری نگرانی نہ اوہ پیدا کا پیغمبر صالح علیہ السلام دا اللہ تعالیٰ دربار کے سوال کو رب العالمین سوال قبول کو اوہ سرد بچی نہ دکانی نہ روتا جگہ دے موجود دے اور کان شری دے دے ارے تفج الناقہ انا مرسل الناقہ یعنی انا مخرج الناقہ منگا بدا کانی نہ جگہ اوہ روبا سو فتنتن لی للفتنة مفعول له ده يعني للاختبار والامتحان فارتقبهم ثم ددي انتظار كوا وصبر كوا ونبئهم ديت خبر ورقا ان الماء قسمة بينهم دوبدا دي ما بين كي تقسم شددي يورد با داري كاريز وبا يولوي طالب كي جمع شوي نغبدا صالح علیہ السلام دغه ناقه معجزه وا دی با اس کلی او بل رضبا دا قوم بلا اوخی پاغی طالب بانی سیرا بشوی نیورد دا غلخی وا او بل رض دا طول اوخوا کل شرب هر برخد ابو محتضر اغیط با حاضر دیشو کلبا دا اوخرالا او کلبا دا قوم اوخرالی محتضر اگا دیتا ہوئی چکم دے کہ خلق حاضری گی ندوبو نوبتو او وارو نیورد نوبت پا دغی ناقیو او برد پا دطول کلی دناقو نوبتو فنادو پس اگئی آوازو کو صاحبهم اقبل ملگری کا دا قدار ابن صالفو او دے معروف بالاحمرو خلق بورتا احمروی دتا یوی خذی پیغام لے بولو چلا اوخا مرکا زبادر تخبل نور پا نکاہ در کم او ددان سر نور کا سانم ملگری کل قدار ابن صالف المعروف بالاحمر فنادو صاحبهم فتحاتا فاقر پس اغا اوخا چکندن اور آلان دے شو فتحات الناقة یا فتحات السیف او داغی پا قتل بانی پیش قدمیو کا فاقر اخی دخمی کا یا فقتل فکیف کان عذابی و نذر سرنگ او دمگا عذاب او سرنگ او دمگا انذار یا سنگ او دمگا پیغمبرانو اگا وعیدات چه قوم تاوی در بانی با عذاب رازی دا قدار ابن صالف لقب احمر شاعر وی زہیر زہیر لو شاعر اغا وی فتنتج لکم غلمان اشتفا کلهم دا خضب تاس پچیرا ڈیو طول بس پیریوی کا احمر عاد ثم ترضا فتفتمو اغا با دا عاد دا غیبت قسمت سڑی چی دا غا لقب احمرو بیا با دیتا پیور کے دیشی اغا با دا پیو نجدہ کیلی مطلب دار ایک جنگ شروع شی نو پا جنگ کے بیا اکثر اگر تمام خلق دا سیوی لکے اس پیر بچے جنگ بیا بلا بچی راڑی دا جنگ نپس بیا بلا جنگو نکی گی انا ارسلنا علیہم
منگا اولی گا پر اگا سمودیانو بانے آواز یو جبرائیل یو چگتا او دا غید وجن زلزلہ شوا فکانو پسو سمودیان کہ حشیم المحتضر پشان دا اغا اوچی شیوی گیا المحتضر چگد شپولی محتضر شپول تا وی یا محتضر اغا سڑی تا وی چگ شپول جوڑ کڑے وی شپول پی جنے دا پٹین چاپیر خلق غنی کی ری او پا اغا غنو مانی چی بلا مودا تیرہ شی نبیا اغا مالک اغا زڑی اغا غنی راجم کئی بڑا پہ قدم دی او چورے چورے کئی چی تنور کی دا اچول و قابل شی ندارنگی اغا قوم چورے چورے شو لکا سنگ دا دمیدار دا شپول اغا غنی چورے چورے شی حشیم پا مالا دا محشوم اغا چورے کڑے شو شی حشم چورے کولو تا ویلے کے لیشی او محتضر اغا دمیدار تا وی چی اغا حضیرہ جوڑے حضیرہ بار او شپول تا ویلے کے لیشی وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ مُنگا آسان کرے دے قرآن مجید للذکر دا نصیت تا پارا فَهَلْ مِن مُدَّكِرْشْتَا سوک نصیت حاصلہ ان کے قَذَّبَتْ قَوْمُ لُوتٍ بِالنُّذُرْ تقذیب کرو قوم لوتن دا پیغمبرانو اِنَّا اَرْسَلْنَا عَلَيْهِمْ حَاسِبَا مُنگا لے گلے ہو گئی بانے اغا زبردست ہوا چھے وارو وارو کانی پورتا کولو حاسب اگا سلیتا ہوئی چھے حسبا پورتا کئی حسبا دی وارو وارو کانو سنگریزو تا ہوئی اِلَّا آلَ لُوت نَجَّيْنَاهُمْ بِسَحَر اِنِعْمَةً مِّنْ عِنْدِنَا كَذَلِكَ نَجْدِي مَنْ شَكَر وَلَقَدْ أَنْدَرَهُمْ يَرَوْلَوْ دَغِ قَوْمْ دَرَ لُوتَ عَلَيْهِ سَلَام بَدْ شَتَنَا دَمُنْ دَ گَرِفْتْنَا چھے فتمارو اگئی پا دیکی شک کولو بن نظر دا پیغمبرانو پا غا وعیداتو کی ولقد راودوہو مطالبو کا قوم دلوت علیہ السلامنا ان ذیفی دا ملمانو بارکی چدا ملمانو دی منتراکا فتمسنا اعیونہم مگر اگئی سترگی محوکی دسترگو نمورتا غب